سڄيء دنيا جون نعمتون هڪڙي پاسي، قرآن واري نعمت سڀني کان مٿي آهي. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمائيندا ها، جنهن قرآن پاڪ جي هڪڙي آيت بنا معنيٰ ۽ مطلب جي سکي. گهڻي بابا؟ رڳو هڪڙي آيت. حضور سڄڻ فرمايو ته جنهن ڪلمي پڙهندڙ مرد يا جنهن ڪلمي پڙهندڙ عورت قرآن پاڪ جي هڪڙي آيت بنا معنيٰ ۽ مطلب جي سکي ته الله سائين ان کي سو نفل پڙهڻ کان به وڌيڪ ثواب ڏيندو. هڪڙي پاسي ڏانهن هڪڙو ماڻهو سو نفل پڙهي، ٻئي پاسي ڏانهن هڪڙو ماڻهو قرآن پاڪ جي هڪڙي آيت سکي ته قرآن پاڪ جي هڪڙي آيت سکڻ جو ثواب سو نفل پڙهڻ کان وڌيڪ آهي. ۽ سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو ته جنهن مان محمد ڪريم صلي الله عليه وسلم جي امتيء قرآن پاڪ جي هڪڙي آيت معنيٰ ۽ مطلب سان سکي، هڪڙي آيت سکي ان جي معنيٰ سکي. ته الله جي پاڪ رسول مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم فرمايو، الله سائين ان انسان کي 1000 نفل کان به وڌيڪ ثواب ڏيندو. اندازو لڳايو. قرآن پاڪ ۾ ڪل 6666 آيتون آهن. جيڪڏهن هڪڙي آيت سکڻ سان سو نفل جو ثواب ان کان به وڌيڪ ملي ته پوري قرآن پاڪ سکڻ ۽ پڙهڻ جو ثواب ڇهن لکن کان وڌيڪ ملندو. ڇهن لکن نفل کان وڌيڪ ملندو. ۽ جيڪڏهن هڪڙي آيت معنيٰ ۽ مطلب سان سکي ته هزار نفل کان وڌيڪ ثواب. ۽ جيڪڏهن پوري قرآن پاڪ کي ترجمي ۽ معنيٰ سان سکي ويو ته 6666 آيتن جو مطلب، معنيٰ، ترجمو سکڻ جي ڪري 66 لک نفل کان وڌيڪ الله سائين ثواب ڏيندس. ايڏو الله سائين قرآن پاڪ کي مبارڪ ڪيو آ. ايڏو الله سائين قرآن پاڪ کي برڪت وارو بڻايو. هي اسان جي خوش نصيبي آ جو الله سائين سڄي دنيا جي ڪتابن جو سردار قرآن پاڪ الله سائين توهين اسان کي عطا ڪيو آ. ورنه ڪنهن کي الله سائين تورات ڏنو، ڪنهن کي انجيل، ڪنهن کي زبور. اسان مسلمانن جو عقيدو ايمان آ ته الله سائين جيڪي به ڪتاب نازل ڪيا اهي سڀ برحق ڪتاب آ. الله سائين جيترا به نبي سڳورا موڪليا اهي سڀ الله سائين جا سچا ۽ برحق پيغمبر ها. سڀني تي اسان جو ايمان آ، سڀني ڪتابن تي اسان جو ايمان آ. پر الله سائين توهين اسان تي اسپيشل مهرباني ڪئي جو نبين جو سردار مٺڙو محمد ڪريم سائين به رب توهين اسان کي ڏنو، ڪتابن جو سردار قرآن پاڪ به الله سائين توهين اسان کي ڏنو. دعا ڪيو ته الله سائين توهين اسان سڀني کي قرآن پاڪ سان محبت نصيب ڪري. ڏاڍي آمين چئو. جاڳي ڪري آمين چئو ننڊ ۾ نه چئو. سڀئي گڏجي آمين چئو. آمين. قرآن پاڪ ايڏو عظيم ڪتاب آ جو مٺڙي محمد ڪريم سائين صلي الله عليه وسلم جن فرمايو. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، ان الله يرفع بهذا الڪتاب اقواما. ان الله يرفع بهذا الڪتاب اقواما ويضع به آخرين. او ڪما قال النبي صلي الله عليه وسلم. الله جي آخري نبي، نبين جي سردار نبي، رسولن جي مهدار نبي، ڪائنات جي پڳدار نبي مٺڙي محمد ڪريم سائين صلي الله عليه وسلم فرمايو. منهنجي سائينء فرمايو، مان محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم تي ڪلمي پڙهڻ وارؤ بيشڪ هيء ڳالهه سچي اٿو. منهنجي سائينء فرمايو، هيء ڳالهه سچي اٿو ته ان الله يرفع بهذا الڪتاب اقواما الله سائين هن قرآن جي صدقي ڪيترن ئي انسانن جي شان ۽ مقام کي بلند ڪري ڇڏيندو آ، جن جو هن سان تعلق ٿي ويو، جن جو هن سان تعلق قائم ٿي ويو، جن الله جي قرآن کي پنهنجي سيني ۾ جڳهه ڏني، جن الله جي قرآن کي پنهنجي سيني سان لڳايو. جن الله جي قرآن سان محبت ڪندي زندگي گذاري، مديني جي مير مٺڙي محمد ڪريم سائين صلي الله عليه وسلم جن فرمايو، الله ان جي شان ۽ مقام کي بلند ڪري ڇڏيندو آ. ۽ بلند ڪيترو ٿيندو آ قرآن جي ڪري؟ 5 فٽ، 100 فٽ، 1000 فٽ، 5000 فٽ، قرآن جي ڪري الله سائين ڪيترو بلند ڪندو اٿس. ٻڌو ڪيتري بلندي ٿيندي قرآن جي صدقي. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، معراج واري رات جڏهن مان محمد ڪريم صلي الله عليه وسلم الله جي جنت جو سير پيو ڪيان، جنت جو سير ڪندي ڪندي مان محمد ڪريم صلي الله عليه وسلم جي ڪنن تي ڪنهن ماڻهوء جي هلڻ جو آواز پهتو، پيرن جو کڙڪو پهتو، پيرن جو آواز پهتو. مان جناب جبريل کان پڇا ڪئي، جبريل هي ڪير آ، جيڪو جنت ۾ گهمي رهيو آ، جنت جي اندر سير ڪري رهيو آ؟ جڏهن ته مان محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم کان اڳ ۾ ڪنهن نبي يا رسول کي به جنت ۾ اچڻ جي اجازت نه ملندي. هي ڪير آ جيڪو جنت ۾ گهمي رهيو آ؟ منهنجي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو، ٻڌو حبيبي مدرسي جي پروگرام ۾ اچڻ وارو ڪائنات جي سردار نبي، نبين جي پڳدار نبي، رسولن جي مهدار نبي، مٺڙي محمد ڪريم سائين صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، جناب جبريل مون کي جواب ۾ عرض ڪيو، الله جا محبوب سائين هي اوهان جي نوڪر، اوهان جي قدمن جي غلام، اوهان جي قدمن جي نوڪر حضرت بلال رضي الله تعالٰي عنه سائين جي قدمن جو آواز آ، ان جي هلڻ جو آواز آ. منهنجي سائين فرمايو، جبريل! بلال کي ته مان محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم مڪي ۾ ڇڏي ٿو اچان. جناب جبريل جواب ۾ عرض ڪيو، الله جا پاڪ نبي، او الله جا محبوب مٺڙا محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم! سائين هيء اڄ جي ڳالهه ناهي بلڪه روزاني جو معمول آ. بلال، آهي ته مڪي ۾ توهان مڪي ۾ ڇڏي آيو، هاڻي به مڪي ۾ آ، اڳ ۾ به مڪي ۾ هوندو آ، پر. هي رڳو اڄ جي ڳالهه ڪونهي، روزاني جو معمول آ، جڏهن به بلال مڪي جي زمين جي مٿون گهمندو آ، بلال گهمندو ته فرش جي مٿون آ، پر جتيء جو ان جي جتيء جو آواز الله جي عرش تي پهچندو آ. سبحان الله. هي حضرت بلال سائين رضي الله عنه آهي ڪير؟ مسڪين، غريب، غربت ايڏي جو پيرن ۾ ڇڪل چپل، مٿي تي پراڻي دستار، جسم تي پراڻا ڪپڙا، رنگ جو سانورو، طبيعت جو سادڙو. گهمي فرش تي ٿو، جتيء جو آواز عرش تي. هن جي صدقي الله سائين جو مقام ڏنس. سڀ چئو سبحان الله. قرآن جي صدقي الله سائين مقام ڏنس. مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي غلامي جي صدقي رب سائين جو مقام ڏنس. ان جي ڪري سيد ڪائنات صلي الله عليه وسلم جن نبوت واري زبان مبارڪ سان فرمائن ٿا، منهنجو سائين ٿو فرمائي، حضور فرمايو، ان الله. يرفع بهذا الڪتاب اقواما ويضع به آخرين. او ڪما قال النبي صلي الله عليه وسلم حبيبي مدرسي جي پروگرام ۾ اچڻ وارؤ توهان ۽ اسان جو عقيدو ايمان آ جيئن الله جو قرآن سچو آ ائين مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جو فرمان مبارڪ به سچو آ اسان جو عقيدو ايمان آ الله جي قرآن جي ڳالھ به سچي آ مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي زبان مبارڪ مان نڪتل ڳالھ به سچي آ الله جي قرآن جي ڳالھ به لا شڪ آ مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جي زبان مبارڪ مان نڪتل ڳالھ به لا شڪ آ الله جو قرآن به لا ريب آ مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جو فرمان مبارڪ به لا ريب آ او شڪارپور جا مسلمانو مدرسه حبيبي جي پروگرام ۾ اچڻ وارو ڳالھ پنهنجي طرفان نه ٿو ڪيان الله جو قرآن ٿو چوي رب پنهنجي پاڪ قرآن جي باري ۾ به پنهنجي قرآن ۾ لکيو الله سائين ٿو فرمائي الف لام ميم ذالک الڪتاب لا ريب فيه هدي للمتقين الله سائين فرمايو او دنيا جا انسانؤ هي مان الله جو پاڪ ڪتاب هي مان الله جو پاڪ قرآن هي مان الله جو پاڪ ڪتاب هر قسم جي غلطي کان پاڪ آ هر قسم جي ريب کان پاڪ آ هر قسم جي ملاوٽ کان پاڪ آ ٻي جاء تي الله سائين فرمايو پنهنجي ڪلام مقدس ۾ الله سائين ٿو فرمائي رب ٿو فرمائي.